السلام علیکم دوستو، امید کراں سارے بھرا ٹھیک ہوسن، میں وی خیریت نال ہاں۔ اڄ اساں ویڈیو بݨائے ہوئے ہیں چھوٹی جئی عمران خان دے اتے۔ جئیں عمران خان کوں ساݙی فل سپورٹ ہے، اساں عمران خان کوں فل سپورٹ کرݨ۔ ہوندی نظر ہے ممبر صاحب عبدالرشید، ݙو ترائے چند اوندے تے ڳالھیں لکھسی۔ عمران خان کوں اساں پہلے ایہا ڳالھ کریسوں، پہلے جیویں ساݙی شے تے ٻیٹھا، اوں آکھیا سب سے پہلے اپݨے گھبرانے۔ ہݨ اساں عمران خان کوں ایہا ڳالھ کریسوں، عمران خان توں ہی ہݨ نہ گھبراویں، اساں پوری پاکستان تیݙے نال ہے، اساں تہاکوں فل سپورٹ کریسوں، توں ساݙا خان ہے، ساݙے دلیں دا راج کرنی۔ تے ممبر صاحب، تساں عمران خان تے کجھ چند ڳالھیں پیش کرو۔ السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ تکڑے، طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان عبدالرشید، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ثاقب سلیم فن ٹی وی۔ نیوز کر، کیمرہ اتے کر تھوڑا جیہا بھائی جان۔ ٻیا ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ میݙے نال میݙے سوتر پیارے کھڑن تھئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ایاک نعبد و ایاک نستعین۔ میݙے پیارے دوستو، ساݙا وزیر اعظم عمران خان ہا جیڑھا اڄ او لہہ چکے، سنبھلی ترٹ چکی ہے، ٹھیک ہے نا؟ باقی باقاعدہ اوں آکھیا ہا پہلے گھبراوݨا نہیں، اساں تاں پہلے گھبرائے سے، گھیو 300 تے بھاویں کلو ویندا پیا ہا۔ ہݨ بھاویں 500 تے کلو تھی ڳئے، 1500 روپے کلو تھی ونڄے، ولا اے ساری سپورٹ عمران خان کوں ہے۔ میں تاں ویسے گھبرایا کوئی نہیں، بھاویں جو گھبرائی کھڑا۔ ٹھیک ہے، باقی تہاݙیاں محبتاں ہن، مہربانی کریسو ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تے نال وزٹ ضرور کریسو، میݙے نال میݙے پیارے سوتر تے مٹھے من ماݨے کھڑن تھئے۔ او نہیں خان دا کوئی ہی جوڑ، بھاویں سارے لا لین زور، تے ممبر رہݨا ہے، وے ممبر آݨا ہے۔ نہیں خان دا کوئی زور، بھاویں سارے لا لین زور، تے نیازی آݨا ہے، ہائے وے نیازی آݨا ہے۔ سوہݨے عمران خان، تیں سب توں پہلے گھبراوݨا نہیں ہے۔ اے غلامو، امریکہ کے پٹھو، پرویز مشرف دے دور دے وچ جیڑھا ہے نا، ہوں ٹائم کوں گھیو، قیمتاں سیمتاں ساریاں مہنگائیاں ہن۔ بھٹو دے دور دے وچ ایویں ہا، ݙو وزیر اعظم پاکستان دے ملین، ہک قائد اعظم جناح ملے، ہݨ جیڑھا ݙوجھا آئے عمران خان ہا جیڑھا ویندا پئے۔ ٹھیک ہے، اساں پٹھو نیسے، امریکہ دے غلام نیسے، غلامی دنیا دی کرݨا ساݙے واسطے مناسب کائنی۔ جئیں ریاست مدینہ دی آواز اٹھائی ہے، ایاک نعبد و ایاک نستعین، جئیں اکھیں اچ اکھیں پا تے ڳالھ کیتی ہے، امریکہ دا غلام نہیں بݨیا۔ ہر ملک اچ ویندے، ہر دنیا اچ ساݙا وزیر اعظم ویندے۔ امریکہ کنے اتنا ڈالر کائنی ساݙے خان کوں جو مل گھن سڳے۔ انہیں نواز شریف کوں مل گھدے، 80 لکھ دی لسی پی ڳئے۔ انہیں شہباز کوں مل گھدے، انہیں تہاݙی بلاول بھٹو کوں خرید گھدے، ڈالریں نال خرید گھدے نے۔ عمران خان کنے اتنا بلاول بھٹو اوہی الیکشن تے اٹھیا ودے جینکوں سدھی طرح تے الاوݨ آنے دا، اے میرے کاپے ٹانگ رہے ہیں۔ کیا ہے میرے کاپے ٹانگ رہے ہیں؟ ہاں۔ پہلے اپنا آواز کو اردو میں بولنا تو سیکھو۔ بارش آتی ہے تو پانی اگتا ہے، 15 سال ہو گئے نے، اس کو اپنی اردو نہیں آئی۔ اوئے زرداری صاحب، خدا کے واسطے اپنے بیٹے کو اردو تو سکھا دو۔ پھر بھی ہماری فل سپورٹ عمران خان کو ہے، چاہے پٹھان ہے، جو بھی ہے، ہمارے دیش کی وہ شان ہے۔ اب ہم دوبارہ بھائی جان، ہم بھی پٹھان ہیں، ہمارے لیے غیرت کی شان ہے، ہم اس لیے پٹھان ہیں۔ اگلے 5 سال بھی ہم وزیر اعظم عمران خان کو دیکھیں گے انشاءاللہ۔ ووٹ دینا ہے، بلے کو دینا ہے، عمران خان کو دینا ہے، کیونکہ happy you Imran Khan. I love you, PTI زندہ باد۔ آل پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد، ممبر ٹی وی زندہ باد، ثاقب سلیم فن ٹی وی زندہ باد۔ رہو ساݙے نال نال، انشاءاللہ ساݙی مزید ویڈیو ایسی دیکھنے کے لیے ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ تے ساکوں ݙسیسو ساݙی ویڈیو تہاکوں کینجھی لڳی ہے، پیاری تے مٹھی ویڈیو تہاکوں کینجھی لڳی ہے۔ او ملدے ہیں اڳلی ویڈیو دے نال نال، ساکوں فی الحال تک ݙیسو ساکوں اجازتاں، ممبر ٹی وی دا تے ساݙی میں تساں سارے نے چھوٹے جیہے ریکویسٹ ہے، اگر پاکستان ہے تو سپورٹ عمران خان کوں کرائے۔ جے غیر ملک ٻیٹھو، سعودی، دبئی، میݙے بھرا سارے چاہݨ والیاں کوں میݙے طرفوں محبتیں بھریا لو you تھی ڳیا۔ آل فرنٹ عمران خان زندہ باد۔ عمران خان زندہ باد۔ سلام تھی ڳیا ساری سنگت کوں۔ السلام علیکم۔ السلام علیکم سنگت۔ ݙو عمران خان دی نظر لائن۔ عمران خان، میں تیکوں ایہو کجھ آکھݨ چاہنداں، توں گھبراویں نہ۔ میݙی پوری فیملی تیݙے نال ہے، میں تیݙے نال ہاں۔ میں اپݨے باقی بھراواں کوں جیڑھا ویڈیو ݙیہدا پئے، انہاں نے ایہا ریکویسٹ کرݨا کہ عمران خان دا ساتھ ݙیو، ساݙا سچا لیڈر ہے، ساݙا ٻہوں دل کوں سارے کوں جیت گھدا۔ اساں پہلے جلے آیا، اساں کوں ڳالھاں ݙتیاں، عمران خان ساکوں معاف کر ݙیویں۔ ہݨ ساکوں تیݙا اصلیت دا پتہ لڳے، توں ساݙا ہک سچا تے ایماندار محنتی ڈل ایہو ہی وزیر اعظم ہی۔ اے امریکہ the agent currency اتنا دم کائنا جو تیکوں خرید سڳے۔ جتنا یہ تو ساݙا ایک سچا لیڈر ہے، انشاءاللہ اگلے 5 سال بھی ہم آپ کو دیں گے۔ آپ دیکھ رہے ہو ساݙا ثاقب سلیم فن ٹی وی یوٹیوب چینل۔ برائے مہربانی کر کے لائک کریسو، سبسکرائب کریسو ساݙے چینل کوں۔ اوں توں بعد جے ویڈیو ساݙے عمران خان دی چنڳی لڳی ہووے تے لائک ضرور کریسو، نالے ساکوں نال سپورٹ ضرور کریسو۔ اساں سب بھراویں واسطے عمران بھائی، عمران خان کو سب سے زیادہ سپورٹ کریں، ہمارے چینل کو کریں نہ کریں، لیکن سب سے قیمتی ہے عمران خان کو سپورٹ کرنا۔ اور کسی کو آپ ووٹ نہ دیں، صرف عمران خان کو دیں۔ مہنگائی جتنی ہو جائے، پھر بھی ہمارا سچا لیڈر عمران خان ہے۔ جے قدر نواز شریف 3 سال سے لندن بیٹھا ہوا ہے، اس کی فیکٹری تھی، وہ چور تھے، پتہ نہیں کتنے ارب کھا کے، ڈالر کھا کے چلا گیا ہے۔ اس توں بعد اے جیڑھا ساݙے ولا ہی وزیر اعظم جانے کے بعد بھی عمران خان نے 18 کروڑ خزانے میں جمع کرا کے گیا۔